ها ڌيء، سدوري ملي وئي. ڇا؟ سدوري توکي ملي آ؟ ها ملي، پر ڌيء سدوري کي ته منهنجي وجود کان به نفرت آ. ڪيتري نفرت ٿي ڪري؟ بي انتها نفرت. ڇا ٻڌايان ڌيء، جيئن ڪو ان جو مون سان ڪو رشتو ئي ناهي. نادر ڀاء، هڪ ڳالهه چوين، ان ۾ سدوري جو ڪو به ڏوهه ناهي. بس توهان سان تقدير ئي کيڏ کيڏي وئي آ. پر اهڙو واهه گهليو جو سدوري منهنجو پاڇو به برداشت نٿي ڪري. نادر، هن ڏک ڏٺا آهن. ها ادي. ۽ سندس پيٽ مان هڪ ٻار به ضايع ٿي ويو، جنهن کي پنهنجي هٿن سان دفن ڪيائين. ها، اها ته وڏي ڏک جي ڳالهه آهي. هاڻي ڪير سمجهائي سدوري کي؟ ادي، ڳالهه ٻڌڻ جي لاء تيار ئي ناهي. مون کان صفا خفا ٿي چڪي آهي. پر آهي ڪٿي سدوري؟ خيريت سان ته آهي نه؟ ها، سائين بحر پوٿرائي وٽ، جنهن اسان ٻنهي کي پڙهايو هو. ها، واهه جي ڳالهه ڪيئي. مون کي به ڪنهن ٻڌايو هو ته سائين بحر هتي آيو هو. پوء ٻڌايو نه ادي، مان ڇا ڪيان؟ سدوري کان بغير ته مان اڌورو آهيان. تون ڳڻتي نه ڪر نادر ڀاء، مان هلندس سدوريء ڏي. پر ٻڌ، سدوريء واري ڳالهه تون ڪنهن سان ڪجان نه. هائي ادا خير ته آهي، وري ڪهڙي ڇڪ ڇڪان کي لايو بيٺو آهين. برادي اڄ در ته کولي آئي نه هاڻي ڪتي ٻلي جو ڪو خوف ڪونهي هاڻي ڪو به کٽڪو ته نه ڪيان نه ها ادا تڳيا هڪڙي ڳالهه ته ٻڌ هڪڙي ڳالهه لک دفعا چئو جڏهن ڪڙي ڏيڻ جي ڳالهه ڪندو هئين ته ڇا ٻڌايائين خوشي ٿيندي هئي نه ته ڪتو ٻلو در نه ايندو وڏو سياڻو آهين، وڏو سياڻو ڪانگ آهين تون، سياڻو ڪانگ ها. ڪين ڳالهه کي مٽرائي وين. ڳالهه ته ٻڌ، وڏيري مهرو سان مليو آهين؟ نڪو، ڇا تي نڪو کڻي وڃان مهروء ڏي؟ اهو نڪ وڍي پٽڪي ۾ ويڙهي کڻي وڃيس، پنج ڏهه هزار ملي ويندئي. مون کي ته 5000 ڏنا اٿس. ها؟ 5000 توکي مليا؟ ڪوڙ ته ڪانه ٿي هڻين؟ ها ها. روبرو سالار جي چوڻ تي اچي بڇڙا ٿيا آهيو. تڳيا هڪڙي ٻي ڳالهه چوين؟ چيومانء نه، هر هر پئي پڇ. غريب ويچارا سدائين خواب ڏسندا آهن ۽ وڏا ماڻهو ڪري ڏيکاريندا آهن. تنهنجي پٽ به ته مهرو سان شادي جي لاء خواب ڏٺو هو نه؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.